ሰላም ከመይቀኒሆም ሎማዓንቲ ኻኒ ድሕሪ ንውሕ ዝበለ ግዜ ተመሊሰኩም ኣለኹ ናይ ንጉሄ ደሎ ናይ ላንች ቦክስ ማለት እዩ ናይ ምሳሕ ናይ ቆልዑት ክነዳሉ ኢና ምሳይ ክሳብ መወዳእታ ፅንሑ ማለት እዩ ሕጂ ከምዚኣ ገይረ ፓንኬክ ከዳልወሎም እየ ድሕሪኡ ኸዓኒ ኣብቲ መግለፂ ዝደልዮ ከዓ ክነግረኩም እየ ማለት እዩ ክሳብ መወዳእታ ክትከታተሉኒ ኸዓኒ ብኽብሪ የዕድመኩም ምሳይ ፅንሑ እዚ ፓንኬክ ኣሰራርሓ እኳን ኦልሬዲ ኣውሪድዮ ስለ ዘለኹ ኣብ ቪድዮ ናይ በይኑ ገይረ ቀሲልክን ክትሪኦ ትኽእላ ኢኽን ብሕተል ኢኽን ማለት እዩ ስለዘይኮይኑ ግን ሕፅር ዝበለት ኣብያ ክነግረክን እየ ባናና ፍርቂ ተጠቂመ ኣለኹ ዝጥቀመሉ ዘለኹ ሕጂ ኸዓኒ ናይ ፓንኪን ናይ ዱባ ፍረ እዩ እዚ ከዓ ዝኻልኣይ ከዓኒ ናይ ጣጢዕ እዩ ጣጢዕ ቀልየ ወይ ጥሒነ ዝቐመጥኩ ወይ እዚ ኸዓኒ ናይ ሲናመን ፓውደሪ ማለት እዩ እቲ ጨና ናይ ጣጢዕ ገለ ይቕይሮ ነቶም ቆልዑት ፍሌቨርቲ ኣይስተማቕርዎን ማለት እዩ ሕጂ ከምኣ ገይረ ሕውስውስ ከብለየ ድሕሪኡ ብናይ ኦት ሕሩጭ ገይረ እየ ክሰርሖ ናይ ኦት ሕሩጭ ኦልሬዲ ጥሒነዮ ኣለኹ ኣብ ብለንደር ገይረ ከም ትሪኦ ዘለኽን ምስ ኮነ ጥቀመሉ እየ ማለት እዩ ባዕለየ ጥሒነዮ ኖርማል ግዜኡ እቲ ዘይተጣሕነ ያ ፀባ ኸዓኒ ናይ ኣልመንድ ክጥቀም እየ ማለት እዩ ከምኣ ገይረ ሕውስ ኣቢለ ኣብዛ ባዴ ላይ ርእሲ ምስ በላህለ ክስንኩተ እየ ክሳብ መወዳእታ ምሳይ ፅንሓ ኢኽን እሱ እንዳበሰለለይ ከሎፍቲ ባዴ ላይ ገይረ ኣለኹ በዚኣ ኸዓኒ ችዝ ገይረ ብሕምባሻ ክዳልዮ ማለት እዩ እቲ ንእሽተይ ወደይት ማእኸላይ ብሕምባሻ ይድፈቱ ባኒ መዓር ግን ዝኾነ ይድበልዕ ኣጋጣሚ ግን ባኒ ስላይስ የብለይን ሞማንቲ ስለዚ ኣገዳሲ ማለት እዩ ስለዚ ከምዚ ገይረ ኣብዛ ማእኸል ሕምባሻ ተወቢለ ኣብዛ ናይ ክስተ
ቁርስታይ ናይ ዋፍል መስርሒ ኣብኣ ከብላዮ ማለት እዩ ኣብኣ ከውያየ ጥቕጥ ስለ ድብል ከዓኒ ንኽበልዖ ከለዎ ብጣዕሚ ከምዚ ክራንቺ ዝኸውን ደስ ዝብለካ እዩ የላህን ቀስ ገይረ ፀዊጠዮ ብጣዕሚ እቲ ፅቡቅ ገይሮ ስታይ ኮይኑ ማለት እዩ ምስቲ ሕምባሻ ተረጋጊፉ ስለዚ ክበልዖ ከለዉ ኣየሸግሮምኒ ብጣዕሚ እዮም ከዓ ደቂ ድፍትዎ ማለት እዩ እሳ በሲላላ በዚኣ ከዓኒ ኣብ ቬጅቴብል ገለ ከዳልየ ማለት እዩ ምስናክ ድኸውን ክልተ ግዜ ስናክ ኣለዎም እንደገና ከዓኒ ምሳሕ ኣለዎም ላንች ማለት እዩ ስለዚ ምስናክ ድኸውን ፍሩት ገለ ንኣሽቱ ከዳልወሎም ንምሳሕ ከሲሉ ይበልዑ ዝኻኒ ሰለስተ ላንች ቦክስ ሒዘ ዘለኹ እቲ ንእሽተይ ምሳይ ስለ ድኸይት ዝነዓሰ ኣብ መኪና መንገዲ ከተና ገለ ደስ ብሎ ስለ ዝኾነ ብኸመይ ንእሽተይ ዝቆፅረሉ ንዖም ክቆፅረሎም ከለኻ ደስ እዩ ዝብሎ ናተይ ከበሎ ገለ እዩ ዝብል ስለዚ ብኸምዚ ሰለስተ ዘዳሉ ዘለኹ በዚኣ ከዓኒ ክሬም ገበሎም ኣለኹ ባናና ንእሽተይ ገይረሉነተይ ናቱ ሕጂ ኪንደርጋርደን እንዲጅምር ዘሎ እቲ ማእኸላይ መግቢ ብጣዕሚ ክስታይ ኮይኑ ደሎ ወላቲ ግዜ ቀልጥፍቲ ዝብላዕ ገለ መለኩሉ ኣብ ክስታይ ደሎ ብጣዕሚ ግን ቀሲሉ ሳብ ዝለምዶ ፕሮሰስ እዩ ዘሎ መንገዲ እናበለ ኢላካ ዝመፅእ ዘሎ ሕጂ ማለት እዩ ምክንያቱ እቲ ግዜ ድህብኦም ስምዖም ንሓታ ሰዓት ተኣኽሎም ከይበልዑ መሳኪን ብጣዕሚ ከቢድ እዩ ግን ያ ከም እንዳበሉ እንዳተምሃሩ ከብልዎ እዮም ማለት እዩ ነዚ ኻኒ ነቲ ዓብ ወደይ ወዲ 8 ዓመት እዩ እዚኣ ክስታይን እዛ ዕቤት በለት ናትኣ ማለት እዩ በዚያ ካትን ፓንኬክ ዘዳልኹውን ክገብረሎም እየ ማለት እዩ ቁርሲ እዮም ፀኒሖም ዚያኻት ሕምባሻናይቹ እዚኣ ክንዳይ ገይረ ቁርፅርፅ ኣርጊለየድ ብሎም ሰደሎም ፍላይ ናይ መዋዕለ ህፃናት ድማ ዝበልዖ ዝፈጥር ስቲል ስለ ዝበለ ክንዳይ ገይረ ቁርፅርፅ ኣርጊለየ ተባኸሎ ቁርፅ ይልክበሎ ማለት ጅንዕኡ مساعة اتروز قلب سلدي بلعو كم زيجيرن اتي سبزحة جزء باشا نيه قبرو له مالتي عامي سلا لو عدد كيرو وعيد العمد له سناكيت مش تحقق ليه مش حق خواني مالتي مش تايقن يبلون نت ما خلايقن قلت فيه هو الأزخل ما قد رايح جهدال ولو دخل ترايس كماني دام تقول سيد بول عيد قبل لما أي بول عم أكتب كفر خانيت مشتي مساعد خيب تيجي خاطر بانكيك فرخات كوكمبرن وين دريب مالتي عدالي اللوكو زخاني زي مسنوكي بالعالجلو
أبزي هوت دوغ ناي بتشكل تسرحي مالتيو يدار والله نشتي ولا حدا أي قبل الحنيرني لحنا افترع عزل الرجل فيجيتيبل كلهن أنا كتشوف قال عيدر العيب اللعني يفوت يجن يدقهم كل جن يفوتوني يزوا خير عيدرني لازم أقول له طبعا تا كردون جرام مالتي أبي حاط زي تدفيني زي عندها هناك مسلم صح كما لا دلوقتي غير أكن كان زايد أماني كن سات كما لا لو هتي وأنا ما يبني راسي وعي ما يجتني أرجع يعني حتى وعي ما يجتني ما يقول أنا وعي كين أنا إنه هي زي حكوزي فتينا بتعم حادث بتوهينا رحيبها مالتي لأنه حساب جزار متص مود بلا خمان تاني سيري يعني أنزي هان عيبون يدان له صمت مثل الخيل ما بتحيا وأنا هاني مثل الخيل بني بزي عسكر صحة دال مالتي زخاني في مساحة دال هو إيه تسترى روزن لاقيتني كان زي زخانة تعرف كيران كوستو باستا جلمرة أي دوليوم كاب جزام هو مسموت جالينا هو هو مبرد أنا يوم ما يجالين كل حوالي باستا صوص كير مثلا ناسي يولوني مسح زعب هذا حن ما خلاص كل ده شيء تنزله أو مستوى هذا كتير اللي كان زي وما عن حكي ولا نسمعهم يزعل أول ولا مسح مرسمة تلاقي يدلو سناك راح يزغيد تستمرتي زدارو معلتي هج لما أنت نحدي عفتونا لما أنتي خم يزدارو والدلو سكيجوال برينت جرا عاميد أوسي جت تبالعو تزي تبالعو إكس كوريلي أنا عقد شو صراحة دي بلد خينو انتهي كدار لن قالا أبي لي حس أدالي حدر مالتي جحر حدي جزي أهبال لسلدالي بيسا هنقال لسلدامتو داس بلومي مالتي نجو إيه حد جزي بلا حد جزي حق جزي وصل يا حج بخم مزياناتي نشتي ولا عاد بالكمات ما خلاي قنايت انكفاني كما تأخلي دبلعه أنا ليست أو فرصة تسألنا مالتي تسمعك تفتر لها أنا أهلي سنيش تاي قرب بالي اللي ماتيو يا جن حجك أيرا الدليل له بحانتي قوما بسحو تسمعكو بحساب وخانا لما تمنى تسوهانا أبدأ جيبا لأني تعابس كان زول كنا حد زي باليو إذن اشتهيد مع لايكم زو تزيفن لايتك جيبا لأني طالها نازي نخلتي بحساب حزولو كمزاني حاوخ رخبار له داليو اللي مالتي كان زاقينا داليو اللي ماله سناك اللي على جيرا لهم فتوى سناك مالتي زي كوكي يا نزيات مسلنا لهم عنتي مسحهم سيطرحكم تعميز مسكنكم زي حاني كوفناتيا أمونغو كنتو قريتاتنا الله كان زاقينا داليا تسابا جيرا الله يا هزيا تمرتي خيدي سلطي ما يكابزي أدالي له كوكم برجيرة يا كساب كالمعالتي بحال فيديو زمتأكد سسرنايو لايك سبسكرايب